رمضان كريم عن ربع كلية إنان إذين أبديت قري إذين شو وحي سوق كردي إلا يو أفر لواتن كي ساعة وإسوق جاي دم بيسك حالة ده سوب سوق كردي بوزيتيف كأ أفر لواتن كي ساعة وقدم بيسك وحواي كونتن يو أفر وحالب أفرتن وحددك الطبني أفر حالة ده سوق كردي دمانتوت وحي جوجان قبل كبنادر كنتن يسدح بقول كيبا دات كمان تلاقيه لي دعدو ذو حي قد حي سالباتن إلا يصدون يسقال هل ككو جرا أفرتن إلا يكنتن يسقال سنو أيهين لباتن يسدح بقول كيبا دات كمان تلاقيه لي ترى ذا جود دات كلاقيه لي عذر كجود هان وطن كأردن وحي سقوس أروريسا شم بقول سديتن يلبو مجرى بكان لحقيجي إنه قبو كوفيد kaaso u dhintay caabuq 24 saacadood oo ugu dambeeyay waa Ilaahay mahadis tirada guud ee dhimashada weli waxay taagan tahay 28 Ilaahay naga haayo waxa ka bogsatay hal qof 24 saac ee ugu dambeeyay tirada guud ee bogsatay waxay noqonaysaa 20 mar kale waxaan ku celinaynaa oo aan mar walba ka daaleynin inaan ku celino in cudurkan in laga hortago aad iyo aad muhiim ay u tahay bulshada oo dhan ay iska kaashato sababtoo ah hadii aan xakamayno aan ka hortagno aan is ilaalinno oo takhaatiirta iyo wasaaradda caafimaadka iyo guud ahaan dadka ka cilmi bixiya ka talo bixiya arrimahan cudurkan iyo cudurada faafa guud ahaan waxa ku badbaaday number weyn Ilaahay wuxuu na faray inaan dadaalno in la iska ilaaliyo meelaha buuq iyo ciriiriga leh si aanan cudurka laysugu gudbinin in faraha la dhaqdo oo saabuun iyo alcohol lagu dhaqdo ugu yaraan 20 seconds guud ahaan caafimaadka yani lagu dadaalo nadaafada guud ahaan gacmo dhaqashada aad loo badiyo in maaragta banaan u baxa la iska yareeyo hadii aysan daruuri ahayn dadka waaweyn ee cudurada chronic qabo in si naxariis leh looga ilaaliyo in dadka kale guriga jooga ay aad ula falgalaan in ma aragtay hadii la awoodo wasaaradda caafimaadka iyo guud ahaan dawladda waxay ku dadaalaysaa in la sameeyo mask oo local ah oo wadanka gudihiisa lagu sameeyay waxa laala wixii la awoodo oo na soo galay oo aan haysanana isbitaalada intii la gaarsiin kara waa la gaarsiinayaa in afka la daboosho sababtoo ah waxa laga yaabaa marmar inaad la kulanto gaariyadii transport-ka la isticmaalay magaalada gudeed dadkii wali waa ku badan yihiin waxaan soo jeedinaynaa in nambarka aad loo dhimo wax kasto keeni kara in la kala dheeraado la kala fogaado waa waajib inaan sameyno waa ku celinaynaa wadamanaga waaweyn ilaaha weyn yacni tabar lacag iyo teknolojiya dhaqaale ahaan ayaa cudurka ilaa iyo alaana aad ula dagaalamay annaga waajib labaadana saaran inaan dhowrno qofka aad jeceshahay naftaada qofka aad jeceshahay iyo bulsho weynto dhan waa waajibna wada saaran inaan ku dadaalno ma aha in la dhayalsado cudurkan waa ka xumahay maalin walba waxaan sheegayaa inuu number soo kordhay oo aad arkaysaan nambarada inay ka bilaabadaan mararka qaarkood 25, 35, 40 ilaa la gaaray kontameeyo micnaheedu waxa waaye gudihii fiditaankiisa aad u socdaa goboladii maamul goboleedyada kuwii ugu dambeeyay shalayaan sheegayn oo waa soo kordhay Soomaali waa isu socotaa waa dad maxabbad badan ay ka dhaxayso laakiin waqtigan waa waqti adag loo baahan yahay in la taxaddaro wax allaala wixii aan ku yacni xakamayn karo inaan isugu tagno waa mahadsantiin Ilaahay waxaan ka rajaynaynaa caafimaad iyo soon wanaagsan asalaamu calaykum تبليغ بلغة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين ثم الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم ما أنتي وحي الله متاهي مالمي هورة لكن فرحة دقاء إن أفر لواتك الساعة قفنا نقدما والحمد لله اللي إلهي باقدري
وانا هدان لين كاس كسي هاي إنه وحقبت دق دق أنا هول قلنا وحرجينا إني مشروع إني غيراته ولا لي المانت وحالك أم تاجنا هاي واحد هاي إن الموتشي شلي هذا لا إيري هل هاي سها وأنا إيري ماسكردو وأنا قروح وأنا بتبادل أنا كحرقانه وحرقه وأنا بتبادل وحرقه هذا واحد كاه الله ويعمله أفكار جا كودوبن وصعت وأكو حرقوني سمعت وحن ربنا فاشي كعصب لأن يرانا الله الله يفاشي كعصب إن كده إنه إن ماسك أنا هيسنه وأفكر نودو مياه محي نود تري سنة هذا أدو عذرك قبتنا دتك كلي كدفاع سا هذا دتك كلا قبينا هذا كدفاع سا بركة لواء الرماد مهمة ويا لواضوا شلي وحن كلاش هاي وانحوق ساري إن يدرادبا إن دتك وياي الك كنت السنة يكبدا آدي آدريال قارة لسيو ميل قارة لديشيو لغا ورقبو آنان سلانتا إيو محبادة بادان إيو أيو دو تشريسة سي أونلاين هلوغا ديغو لكن سي فيسيكالا ووشي كووشي آن لغا ديغن ماانتو حاكو صدريا ورنت آن رحمت بادان وموشينيا دادكا صوبراكعي وآن اغنهاي ماشي أي كنو لهين إي سيدي ونو لهين آن اغنهاي إن وايل يدل ير أنت بكوشرتو، وحن أن تاسنا عندي لا وايل كاس دتك وايل كا اللي كرك قبا، والنهالا سكرت قبا، كانسر كقبا، نفط قبا، يوحل مذا قبا، ودد عذرك لا قبا، هذا دريال تي أن شيء هي ما أنت وراء أي هالكاس كلام مديهن، لكن وحن ابن نانسة إن الله لمال قارة أولجيو، مركو حكوا تللها إن بلشيد أسي أنت أيوة سكوت كان. وضد كاس بداميان وقنصدان إن يمال مال لاس مايو هديه هذا اللي لحروره أما وزارة عفات كل لسه حروره وصورتكال إنتندو الله لا وضد كله واسكله وصورتكال وحب القاضي مالك وحاسلها وواجن وسارن لما أنت أنا أجر منه ضد كاس صبر كعي تكتو ذيرتاي هدنا عذر هذا جارك قبة هدنا وايل كا لني يردو دنا لقي يابين ما أنت سوق بكارها أنا حمال وي ماذان أما شقك لو يمادان وعذرك هالكاس تك قادان مستنجيان مركا دتك هديس المالكو كلا نولادان لهينا أركو لبدنيا مركا وحنديه لها بالهرت دتك في راتشة دتك عذراس قبة راتشة سمال قارة بالآنون رهنا الله سميع أي نولان كوه الكران الله جور قبي كرو دجان النقو كرو أي دتك لنيرد وقف قال لهايان دريال كودنا وكإيمان كرو تاسوا إجا بروبوزل ما هن وحان لاي هاي والله سمعين لكن سداسة كوفي عنده سما فليال بدنا ترى سما فليال كقصنا يا إن أرنكاس ده ترى بدنا نقول ما يالي سيجارة يو إلجارة لو قسميو دريال كجار كان الله سميو وحنا كل صلاة من يا باوركي سعدي وأنفرين كلاهين بريك كلاهين عير هذا باوركي حوجا دمشق ونجهكي ونجهكت لكن واسيب بدنا واركيس حال هذا لا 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 يو ما أنت وحال وش يا جارو ملينا كنتن ميهد ميلاها سال الشيء كنتن يأفر كنتن ميلاها سال الشيء هذا حال هذا سبحانه يباور كلوا الدولة يا كلوا الصعدة إن كنت دال إن هذا نروح كلا ودقن ودق حنا ودقن وشوشنو باور كاس بريك وسمينه آه كنو قبوشنو كده من الجدال وسعلنه وإلف علاله وحن كلا عن عصنيا هذا أركتان ضد صعدة أو ضد كبارها يا هلا يا منين قاعد كسيه سودوية ك دم بقى نقول ده شرط أنا قلنا إن الأسبارنا حالا دين عذر كسيه نوقف فافي إن نقول إنه تاسوا عصنا يا وواحد كعصنا يا برشدة كنول بنادر يي برشدة كلو سومالي ده كنول أيانا يجينا كوار سنة يا وليبا برشوين كمان تعذر هذا أما شلي أما أسبوعين أنا جهلي وحملنا يا وحق وير مانتي وقولنا برير وآن وقل مدك يهرشبال وياك ما وياك واس هل حالد لقاها لي هرشبال الشلا يعني علن كان أسدي علن كيدنا ولم يسدكين صوت أنت عصو أسبوع كيس كهراء إلهي الله نحرسنا ننتهي معانا قف كل اللي جمهرين أصور واحد لقيا من حمر كقاضي مركا هرشبال ولي علن كيدا سدة هرشبال وحن أم كبو قادنا هرتا ذلك سيموتشين وأنوها إنه جودي كوفيد كوفيد 19 إنه سمايان وأوجه إن بلدوين وحلاج السمي وانفلها يا إن شهر وحلاج السمي وحن كتل لها إن هاد وعيقرين تحوق السارتان وعيقرين تحوق السارتان وعيقرين تحوق السارتان قفر من وكقيب قاته
هدوية هاي سياسي هدوية شعب أو كقيب قاتو ولا ليال هذا الكي واحد كسو قلنا هذا هي تلديد يانا نقول تلديد تلحمه أكسو بحده تلديد يانا نقول مر أنن شلايت هذا نقول بهنين يانا شلاين هدير أنا وحول با عد والبا يقويس والبا هدير دال بدن هم وشيان وهدير عذر كأكورتين مركي هدو تلف راك بحده وتلحمه نقول عيسى تلحمه هدي نقول عدنا هدي وحل جاري كرماله وما أدون كنا ولقوجي هاي عذر كاني مدح لقبتو لي ما شاء الله قبتو ماله مدحي وقمل عنا عن مدحي ولي عن قل قلنا ومدحي سوق منا ومدحي رهادنا وساسا يالنا كوي نجحوا قبلنا نجح لقالها بنا نجح تكنولوجيا قبلنا نجح علم قبلنا أي عذر كاني تلبها ودقة وحرام هذه الشيء عذر كاني ولي لم يقانه وحلا قون وحوي هاي لم يقانه سوء في ذهيو واتو من انو ساسي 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 وحيالك لا اسكو صبح الدونة على ماذا اولي هاي وحي واحد بكو صدر من دونة والوغان دونة دفاع من ريبة هاي مسي من ريبة هاي هادو قفكي كود عاي اياد لفتك دو ولي لما عدا او دادكي هوري او كود عاي وحان اركينا مسانا ان لغا هالي اياغا وضا بوستيفا لهالي بديدود ان لهالي وحان اوغنها مركا تحدر بدن انا سوينو لكن baaritaan xog leh inaan sameyno awood inaan gaarno inaan baaritaanka dadka dhan sameynaya rajaynina hadda aad aragtaan dadka socda gacan hal la siiyo hal la soo dhaweeyo hal la halo fududay hawshooda waxa ilaahay ka rajaynina in ilaahay cudurka naga saaro si ilaahay cudurka naga saarana ayad quraanka anigu soo dhacaysa ayadaas waxa ay ku taala suuratul sajda wala nudiqannahum min al adab al adna dun al adab al akbar la'allahum yarji'un هذا الماء يركاه هذا خلدمان والله حنشفيا وحنشفى للدعاء لعلهم يرجعون كوحيت هاي إنه أسلوبتي ندم كصلافته استغفرت عبدن عن بدنه إلهي أمس صلاةنا أنا سكون حريصنا أنا سكون جرجارنا عذر كان ناسك إلى علنا والسلام عليكم ورحمة الله وبركاته.